اڳلا شعر پڑھ ݙیواں نا۔ زندگی ہووے سلامت رہو، ہمیشہ جیوو، جگ جگ جیوو۔ بسم اللہ، زندگی ہووے بابا۔ اللہ مولا قبول فرماوے۔ پاک سائیں دا صدقہ، اڄ دے ݙینہہ دا صدقہ، مالک چاچا تینوں ڈھیر رزق ݙیوے بھائی۔ علی اکبر نوں ہتھ نال لے جا کے عالیہ بی بی اڳلی ڳالھ کیڑھی کریندی ہے؟ یوسف ہک آیت ہے، سوہݨا سلطان اکبر، پورا قرآن اکبر۔ یاسین، مزمل، طٰہٰ دیاں تیکوں لوری آپ سݨاواں۔ خدا دی قسم ہے، جیڑھا میں ہݨ شعر پڑھݨ لڳاں، وجے والے، چوٹی دری، گرد و نواح دے عزت والے عزادار، خدا گواہ ہے، تھوڑے چ کوئی پڑھݨ والا ہووے ہا، میں ایں مجمع دے وچ لالا سݨݨ والا ہوواں ہا، مولا دی قسم ہے، وت انہاں دو سطراں دا مل پئے ونڄے ہا۔ لیکن ہݨ وی مطمئن ہاں جو قدردان مجمع وچ پیا پڑھداں۔ عالیہ بی بی کہیں ویلے اکبر دو ݙیہدن، وت کہیں ویلے اوں اکبر دو ݙیہدن۔ ہائے، توجہ بھائی، توجہ بھائی۔ کہیں ویلے اکبر دو ݙیہدن، کہیں ویلے اوں اکبر دو ݙیہدن۔ وت ایں اکبر دی پیشانی چم کے میری سیݨ ڳل کیڑھی کیتی ہے؟ عالیہ سیݨ آکھے، شالا جیویں اکبر، لکھ تھیویں اکبر۔ تیݙے سوہݨے ناں توں صدق ونڄے اکبر جیݙیاں پھپھیاں ماواں۔ پتراں دی زندگی ہووے چاچا، دھیاں دے پردے ہوون۔ اس علاقے آلیو، جݙاں وسدے ہن، عرشاں توں کھاݨے منگاوے نا۔ جݙاں اجڑن، اجڑن بھرا دا کفن کوئی نہیں، بھائیں دی چادر، جیڑھی اڄ چادر ݙے، میں علی دی دھی آں۔ الحمدللہ، کرو تیاری یار، آئے رووݨ ہو تاں کرو۔ اچھا جی، بسم اللہ، اچھا، بسم اللہ۔ اللہ دا ہکو لفظ آندا رہے، کݙاں تاں وسدی ہئی۔ ہائے۔ وسدی ہئی تاں دنیا توں وکھری وسدی ہئی۔ اس علاقے آلیو، ہر دھی دیاں بابا ترائے حسرتاں ہوندیاں ہن۔ جوانی نصیب ہووی، ہر دھی دی پہلی حسرت ہوندی ہے، جݙاں عید آوے دھی کوں پیکاں آلی عید دا انتظار ہوندا ہے۔ ہر دھی دی ݙوجھی حسرت اے ہوندی ہے، مر ونڄݨ دے بعد مینوں کفن پیکاں آلا نصیب ہووے۔ ہر دھی دی تریجھی حسرت اے ہوندی ہے، مر ونڄݨ دے بعد قبر میݙی پیکاں دے وطن تے بݨے۔ غازی دی قسم ہے، ایݙی غریب ہئی اکبر دی ماں، جݙاں عید آئی ہے، بابا مارا ڳیا ہا۔ جݙاں کفن دی واری آئی ہے، پیکے مک ڳئے ہن۔ جݙاں قبر دی واری آئی ہے، قبر شام بݨی۔ امیر ہے او بندہ جئیں ہائے نہیں کیتی، امیر ہے او بندہ۔ امیر ہے او بندہ۔ بی بی آہدی ہے، توڑے نہ ٹر سڳدی ہاں، او پر ٹردیاں انہاں ویرن چنتا لائے۔ رو کے آہدی میں سمجھ ڳئی ہاں، او کیوں آہدا ہا بابا سکھ آلیاں ٹرݨ، ٹرݨ لڳا۔ سارے ہائے کرو تاں پڑھاں، جے آیا غریب بݨ کے رووݨ ہے تاں پڑھاں۔ بی بی آہدی ہے میں ٹر آئی آں سوہݨیا، آئے او ڳلیاں وچوں رکھے بھیݨ تے ویر نگاہ۔ رو کے آہدی ہے میں لکھویساں، او دیواراں تے اتھوں لنگھ ڳئی ہے آن، آن دی ماں۔ اے معیار ہے تیرے رووݨ دا، اے معیار ہے تیرے رووݨ دا۔ سارے شامل۔ میں لکھویساں، میں لکھویساں۔ او دیواراں تے اتھوں لنگھ ڳئی ہے آن۔ مجاہد دی آخری لائن۔ بازار سجدے رہن۔ ہائے۔ دربار سجدے رہن، طبل وڄدے رہن، لوگ پیندے رہن شراب۔ اے ہتھ ٻدھی کھڑاں سیداں، تیݙی منت کرینداں۔ جݙاں مجلس وچ رووݨ آیا کر، اپݨی امیرت ٻاہر چھوڑ آیا کر۔ اتھاں غریب بݨ کے رنا کر۔ جݙاں بازار تے دربار بابا سج ڳئے، پتراں دی زندگی ہووے۔ جݙاں عالیہ بی بی بازار شام دا جوانی نصیب ہووی، سفر شروع کیتا ہے۔ عالیہ بی بی ݙٹھا ہے، سجاد دی رت ودھی ہوئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، مرد بازار اچ ایویں روندے جیویں توں ودا روندا ہیں۔ آہدا ہے پھپھی اماں توں ݙسا، او شریف پردہ دار ایویں ٹردی ہے جیویں توں ودی ٹردی؟ صدقے، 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 صدقے۔ ٻہوں سوہݨے، ٻہوں سوہݨے، میں مطمئن ہاں۔ جݙاں علی دی بابا اللہ ہے قبول فرماونے سید آل صدقہ۔ جݙاں تریجھا موڑ عبور کیتا ہے، ہندا دی ٻانہی بازار سودا سلف گھنݨ آئی، چھڑیندا پیاں سارا حصہ۔ او ویݨ پڑھدا جنہاں ویݨاں دے عاشق لوگ ہو۔ غازی دی قسم ہے، ہندا دی ٻانہی ݙٹھا ہے۔ قیدیاں دا قافلہ ہے، جیندے وچ 12 بیبیاں ہکے رسی چ قید ہن۔ ہائے او میݙا اللہ، علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون۔ ہندا دی ٻانہی جلدی نال واپس آئی ہے۔ ہندا پچھدی ہے، بازار ڳئی ہاویں، خوش ڳئی ہاویں، روندی ہے، کیوں ول آئی ہے؟ ہندا دی ٻانہی رو کے آہدی کیا ݙساواں، ہن قیدی شہر مدینے دے۔ او ہن قیدی، سارے سر دا ماتم کریں، سارے۔ ہن قیدی شہر مدینے دے ہو جیڑھے وچ بازار دے آئے۔ ہن انہاں کالے کپڑے پائے، ہن انہاں باپردہ مستور نے ہو منہ والاں نال لکائے، ہن پر انہاں بازار سجائے۔ کھڑ بھئی، کھڑ بھئی، رووݨ ݙے، اے بݨی ہے کربلا، اے بݨی ہے کربلا۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون، جیڑھے حلقے دے ماتمی ہو، ہتھ کھڑا کرو۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، ہتھ کھڑا کرو۔ تہاکوں واسطہ ݙینداں عالیہ بی بی the لٹی ہوئی چادر دا۔ تہاکوں واسطہ ݙینداں عالیہ دی اوں نماز دا جیڑھی بغیر چادر دے عالیہ اوکھی پڑھی۔ اڳلے ویݨ تے رووݨ نہ آوے تاں سارے سر تے چہرے دا ماتم وی کرائے تے ہائے وی کرائے۔ ہندا آہدی اے ݙسا، اس توں ݙکھا منظر ہور کیڑھا ݙیکھائیے؟ مر ونڄاں ہا تے چاچا ویݨ میں نہ پڑھاں۔ اس ویلے ہندا دی ٻانہی رو کے آہدی ہے کیا ݙساواں؟ او یو قافلے وچ ہک بی بی ہے، او جیکوں ٹرݨ دا ݙا وی نہیں۔ آئی انہاں قیدیاں دے ݙیکھݨ کیتے، او انہاں کول بدمعاش منگائے، ہن جنہاں جام شراب دے چا